كابيت كي تشانس جريت بولينج فاست ويكيت جون داود باتان اكسلنت بولينج باي خان محمد سلام اكسلنت بول جود شوت طارق جراوند شوت 4 رنز جراوند شوت فليك هيت طارق كي كي سي دي دل درافت کے خان محمد بگ شاٹ 6 رنز کے پی لگی زوم کا جانی ویل شاٹ اگین ہیوج 6 ٹو بیک ٹو بیک زوم کو استاد سودا پارا سلو ون بگ 6 سیکنڈ میچ دویم نمبر میچ سلو ون اگین فل ٹاس بال وکٹ زبردست بولنگ گڈ کم بیک داؤد جان وسیم اللہ سلام گڈ شاٹ ساد سنگا چھ ٹھیک شو احمد خان تھینک یو سو مچ مننا گڈ شاٹ ہیوج 6 یو زل بیا بال باقی ساد تا کولے شاٹ سویپ شاٹ خان ساد 4 رنز چوتھی گیند کے لیے کہ بھائی گیند کی زبردست زبردست گیند زبردست شاٹ سٹریٹ شاٹ اور آؤٹ ہونے کا خطرہ ہو یا آؤٹ ٹیم دے دیر ہٹا چکا دا اسلام آباد یونائٹڈ دا ٹیم دا طرف ثناء اللہ سویپ شاٹ ساد یو زل بیا ڈی کولے شاٹ رینجر پلیئر مراد ایکسلنٹ بال سلو ون کے چانس فہیم لیفٹی گریٹ کیچ حکیب بال باقی جواب تھا ثناء اللہ دخل پہ لاسٹ اور باقی کے چانس فضل ثناء اللہ سنی سلو ون فل ٹاس بال کے چانس فہیم لیفٹی سیکنڈ بال بگ شاٹ 6 رنز بگ 6 ٹو بیک ٹو بیک بگ 6 او بکر کنگ سلو ون ٹاپ ایچ کے چانس 6 رنز شفیع کا دل دکھی ہو تیر زیادہ نہیں سا کے چانس خان محمد گڈ شاٹ 6 رنز سلو ون فل ٹاس بال کے چانس فضل شنا عبداللہ پاس ٹیک بانی موجود او بکر کنگ یور ڈیر کلے شاٹ ڈیر بہترین شاٹ عبداللہ پاس ٹیک بانی موجود او بکر یو زلبیا کے چانس اے کے او ایس کرنی ایکسلنٹ کیچ لاسٹ اوور کویٹا گلیڈیٹرز سلو ون داؤد جان سٹریٹ شاٹ گڈ فیلڈنگ عبداللہ ہینڈ سائڈ ایج بگ وکٹ جواد 124 رنز 124 فری ہٹ سامنے واقعی عبداللہ زبردست گیند گیند کے نیچے فیلڈر رن آؤٹ گیند فری ہٹ زبردست امپائر اور یہ آؤٹ خوبصورت کیچ امانت فرسٹ بال آؤٹ کو چاہیے کہ زبردست گیند اور گیند کے نیچے سامنے واقعی دا جواد دیر خستہ شاٹ دا عبداللہ طرفنا ڈیفینڈ شاٹ گراؤنڈ شاٹ جواد آئی گیند کی اس گیند پر خوبصورت شاٹ فہیم لیفٹی کی جانب سے بہت بڑا چکا عبداللہ 6 رنز گڈ شاٹ ویڈیو شیئر کا احد یو زل بیا بال باقی عبداللہ تھا اکر کنگ سلو ون چینج آف پیس کے چانس پاس ٹیک بانی موجود فہیم لیفٹی گڈ شاٹ دا فہیم لیفٹی دا بیٹنا گڈ بال ایکس اسلام آباد یونائٹڈ ٹاپ ایچ کے چانس احد
اها ده اكسلنت كاتش زبردست كاتش سترايك باني موجود وينو زبردست شاط جان كان نيچه فيلدر ويت فور امپير كول 6 بيج الباقي طارق جود شاط بيج وان فايم ليفتي كيكي سامنا باقي فايم ليفتي زبردست جان باقي كيكي طارق زبردست اور اوت فايم ليفتين ان کا خاتمہ جواد اکسلنٹ بال جواد جواد جانی زبردست شاٹ بیگ ہٹ سکس عادل چا کوالیفائی بالکل ضرور انشاءاللہ گراؤنڈ کی اور اوٹ عادل ان کا خاتمہ کیا شاندار گیند اکسلنٹ بولنگ اکسلنٹ دا کراؤڈ تاسو کته شي چې څومره خستا کراؤڈ راغلی نن او بالکل دا عادل پکیج باندې دومره سلیبریشن دومره خوشالي شو چې عادل چکوال اوټ شو یو ځل بیا بال باقی منظور تا کولی شاټ منظور یو ځل بیا دا فلک شاټ چان ګډ رننګ عثمان غنی احد بال باقی منظور تا سلو وان گریٹ بالنگ گڈ شاٹ عثمان کے چانس نثار ویل فیلڈنگ گل بیا پاس ایک بانی موجود بال باقی احد زبردست شاٹ منظور گین کے نیچے داؤد زبردست کیچ منظور اننگز کا خاتمہ یو زل بیا دا کراؤڈ سیلیبریشن دا کویٹک گلیڈیٹر خلاف مسرور ڈیفنس گیم شروع دے نو 24 بال ساٹھ پہ زبردست شاٹ فلپ شاٹ اور یہ کیا شاندار کیچ پکڑا داؤد پٹھان داؤد آن فائر ٹو بیک ٹو بیک آکیب لیفٹی بال اوور سیف کئی گڈ شاٹ عثمان بگ ہٹ سکس رنز عثمان وننگ لذی کنا نو بال بتیس اگین ٹو بیک سکس ہیو سکس ان ڈینجر سلو مار کیا شاندار گین کم بیک کے طارق چینج اف عثمان غنی اننگز کا خاتمہ بال بکئی تیک کے طارق زبردست گیند بولڈ ٹو بیک وکٹ تا گو رہا رالی با پکی آواز کرنی امپائر بہت لمبا چکا آواز کرنی اے کیا آواز کرنی لانگ بگ ہٹ سکس او چینج اپ پاس ٹورنامنٹ کی سب سے بہترین ٹیم کو شکست کنگریچولیشن ٹو اسلام آباد یونائیٹڈ ویل پلیڈ